السلام عليكم ورحمة الله. أعوذ بالله من الشيطان الرجيم. فإن اكفر طاش إن اكفر قلنا قلت طولام زب الله قف قوها لجوها ما تبقى كلفتن. فإن طلقها فلا لما لف ما تبقى كلفتن جناح جنا جيم شط موجودة نون ألف ما تبقى كلفتن حازو حيودي حازو جناح علي عين شابتو لم يذ الليل انت ترقى عليهما برجن ممشيكم تنالفتا عليهما أي إدوامر وقلنا نمسكن البر يرس أي يترو رو ألف ما تبقى لفتن جنا جوع سوري جاع عين شابتو برجن شيكم تنالفتن إن أبر إفر توارس إن قلنا قلت هذا زلا لما لف ألف وبرجن شيكم تنالفتن زلا أي أبر إدوامر وقلنا أي يقي قاف يزقي مضرب أكلفتن ميم اللي ما مضرب أكلفتن أي يقيم حدو حدو حيوتي دال وبدو مضرب أكلفتن دال لمز دال لمز خلاص والله لمز الله متحب حدود الله يبي بيض بي يزري بي شبت بينها مضرب أكلفتن لقو قاف وقول لنفتح تبرد ميم يزر مي ميم দুই যে মি itu om bagun na iya ain jor iya chapte hobe ain lamu mimal mim mo pesmu madar pakle nun jobun na mi ya lamu na waqf করলে nun ke sukun de tinai তো পাঁচ আলিফ টানতে হবে ইয়া লামুন আমি আবার পড়ি فإن طلقها فلا جناح عليهما أن يتراجعا إن ظنا أن يقيما حدود الله وتلك حدود الله تاني بوري وإن طلقها فلا جناح عليهما أن يتراجعا إن ظنا أن يقيما حدود الله وتلك حدود الله يبينها لقوم يعلمون صدق الله العظيم.